مدهوش ڪري وئي آ. تنهنجي زلفن جي خوشبو ذهن ۾ پئي گونجي. تنهنجي گفتن جي خوشبو. هر خواب نشي ۾ ٻڏل مون کي ڏاڍو وڻي ويو آ. چنڊ ڪڪرن مان نڪتل مون کي ڏاڍو وڻي ويو آ. صبح صبح سان سونهن جي راڻيء کي ٺاري جو سڪ ڀريو سلام پهچي پرين. لعنت وسئي صبح شام، ڪيترا ڀيرا مون توکي چيو آ ته منهنجا پٽ گهر ۾ نه هجن ته نه ايندو ڪر، پوء به بي پتا عاشق ڀڳو بيٺو آهين. ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ تنهنجي ڪاوڙ مون کي ماريندي، ڪاوڙ تنهنجي ماريندي، ڪاوڙ تنهنجي ماريندي، پر مرڪ ٺاري کي جاريندي، ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ ڇڏ تون ڪاوڙ تنهنجي ماريندي. الائي توکي ڪڏهن موت ماريندي. هورا واقعي جيڪڏهن مان ڄائي ڄم کان چنڊو ئي نڀاڳو هان ته پوء ڀلا گهر دعا ته مران. دعائون ته ڏاڍيون ٿي گهران پر توهين ٻئي بي پتا ڀائر مرو ئي ڪونه ٿا. مئا الائي فرعون جي آقا مان آهيو الائي ڇا؟ اهو جيڪو فرعون هو نه فرعون ڏاڍو سٺو ماڻهو هو. منهنجي پاڙي ۾ رهندو هو. منهنجي پڦيء جو سالو هو. ڪهڙي مڙس جو نالو ورتو اٿئي؟ پڦيء جو سالو هو؟ اهو ڪهڙو رشتو آ جو پڦيء جو سالو هو؟ اهو خير رشتو ته مون ڳنڍيو آ پر مان ان ڳنڀير مسئلي ۾ ڦاسجي ويو آهيان ته اهو پڦيء جو سالو منهنجو ڇا ٿئي؟ هاڻ انهيء ڳالهه تي نه سوچ ۽ جلدي هتان نڪر، منهنجي پٽن جي اچڻ جو ٽائيم ٿي ويو آهي. ڪٿي غيرت ۾ اچي اڊيڙي نه ڇڏيني. مان مڃان ٿو ته غيرت جا جراثيم آهن، پر تو وارن پٽن ۾ ڪونهن. هاڻ اها ڄاڙي گهٽڻ ۽ ٻڌاء ته ڇو آيو آهين هتي؟ مان تنهنجي درشن جي دوا جو وزن پيئڻ آيو آهيان. مون کي تنهنجي عشق جي بيماري آ پرين، نه ته ٺارو ٺارو اٿئي. پيء، مان ختم ٿي ڪيان.